لسم سپارہ 12 رکو سورہ توبہ 6 رکو بسم اللہ الرحمن الرحیم یا ایها الذین آمنوا اے ایمان والو ما لکم سچل دے تاسو تا اذا قیل لکم ہر کلچو ویلے شی تاسو تا انفروا فی سبیل اللہ اللہ پلار کے سفرو کے اثاقلتم الی الارض تاسو زمکہ راونی سے پزمک بوجھ شے اردیتم بالحیات الدنیا من الآخرہ آیا تاسو راضی د دنیا په ژوند باندې په بدله د آخرت فمتاع الحیات الدنیا فی الآخرت الا قلیل پس د دنیا اسباب د آخرت په مقابل اس ندی الا مگر تنفیرو کچیرته تاسو تګ ونه کوئ یعذبکم عذابا علیما اللہ بتاسو تا سخت سزا درکی ویستبدل قوما غیرکم ستاسو پزائبا نور خلق راولی ولا تدروه شیئا تاسو دا اللہ سے ضرر نشی کولے واللہ علا کل شیئن قدیر اللہ ہر شیز کولے شی الا تنصروه مگر دا کتاسو محبوب مدد ونکے فقد نصره اللہ بے شک اللہ یہ مدد کرے اذ اخرجه الذین ہر کلچ دیرا بہر کڑو خلقو کفرو چه کافران دی ثانی اسنین اغا چه دو زانونو اذ ہما فی الغار پاغ وقت کی چه دوی پغار کے ہو اذ یقول لصاحبه سوق چه یو ملگری بل ملگری تووے لا تحزن ان اللہ معنا میریگا مغم خور بے شک اللہ مونگ سردے فانزل اللہ سکینته علیہ اللہ پا دا باندے سکینہ راہ کا تکڑا و ایدہو او دے دا مدد اکڑو بے جنودین پا لخکر سر لم تروها اغا چتاون قتل وجعل کلمت الذین کفروا السفلا اللہ دا کافرانو خبر کا تکڑا و کلمت اللہ ہی العلیا اللہ خپل کلمہ چتکڑا واللہ عزیز حکیم اللہ غالب حکمت والدے انفروا خفافا وثقالا وجاهدوا باموالکم وانفسکم سفر کوئ پلک سامان سر آپ درانزڑ سر اللہ پلار کے پخپل مال او پخپل زان سر فی سبیل اللہ اللہ پلار کے جہاد کولو سر ذالکم خیر لکم داستاسو لپار غردین کنتم تعلمون کتاسو پوہے گے لو کان عرضا قریبا کچرتا مال نزدیوے و سفرا قاصدا او سفرهم لگوے لتبعوکا ضرور بتاسو سر تک کولو ولیکن بعدت علیہم الشقتو لیکن پدئی باندے مشقت لارا لرے پریوتا وسیحلفون باللہ اللہ قسمنا اوزخری لو استطعنا کچرتا مونگا وسوے لخرجنا ماکم ضرور بمونگ تاسو سروتیو یحلکون انفسهم خپل زانون حلاک کوي واللہ یعلم انہم لکاذبون اللہ تخپت بے شک دا ضرور دروغ جندی